تشارلز داروين. دحراب ጫካታት ኣማዞን ፍሉያት እንስሳታት ንምእካብ ዝሓለፈ 4 ዓመታት ኣልፍሬድ ሩሰል ዋላስ መወዳእቱ ናብ ሃገሩ እንግሊዝ ጉዕዞ ጀመረ። ጻማ ናይቲ ነዊሕ መገሽው ኣሽዓት ንኣብያተ መዘክርን ኣከብቲ ምርምርን ዝሸየጥ መርኣይ ሳምፕላት እውን ምስኡ ሒዝዎ ይጓዓዝ ነበረ። ድሕሪ ብርቱዕ ድኻም ናይ ዓመታት መገሻ ዋላስ ኣብ ቤት ዘሕልፎ ናይ ዕረፍቲ እዋን ነተረኣዮ ተጓዓዘ። ሃንደበት ዝነበረዋ መርከብ ተቓጸለት። ኩሉ ዋላስ ንዓመታት ዝኣክቦ ሳምፕላት ተቓጸለ። ብኽንደይ ጻዕሪ ዝኣከቦ ዓይነቱ እንስሳታት ኣበይ ናይ ክፋል ደቡብ ኣሜሪካ ይርከቡ ዝሕብር መዝገቡን ብኡ ጠፍአ። እዞም መዛግብቲ ነቲ ዋላስ ንኽምልሶ ብምባል ዘይተኣደነ ሪስክ ዝወሰደሉ ሕቶታት ዝምልስ ኣንፍታት ዝሓቐፉ ነበሩ። እቲ ሕቶቲ ዝዓበየ ስነ ፍልጠታዊ ምስጢር ናይ ዘመኑ እዩ ነይሩ። ፍጥረታት ካበይ መጽዮም? ሕጂ ግን ሓሳባት ዋላስ ካብ ዝርእስቲ ወፂኦም ናብ ትህፁፅ ዝኾነ ናይ ምንባር ሕትኡ ክምእዘኑ ነይርዎም። ምንባር ካብታ ሰቓጽለት መርከብ ብገመድ ተሳሒቡ ናብ ጃልባ ክወርድ እንከሎ ዝተሓርሓረ የእዳው ይደሚ ነይሩ። ጃልባኦም ማይ ተእቱ ነይራ። ምግብን ማይን ኣይነበረን። እቲ ዝቐረበ ክረኽቦ ዝኽእሉ ንቑፅ ምድሪ 700 ማይልስ ርሒቖም ነይሩ። ብስምታ ኣብ ማእከል ውቅያኖስ ተንሳፊፋ ሞታ ትጽበ ዝነበረት ህይወቱ እንተድሒዱ ዳግም ገጽ ባሕሪ ከም ዘይርአ መሓለ። እዚ መፈለሚ ዛንታ ናይ ድልያ ንመበቆል ፍጥረታት ምስ ድምም ዛንታ ናይቶም መልሲ ዝረኸቡ ክልተ ዳሰስትኒ ሬድዮ ኤረና ኣልፍሬድ ዋላስ ንጊዜኡ ዝረኸቦ ኣፍልጦ ከም ምስጢር ክዕቅቦ መሪጹ ነይሩ። እንተኾነ ካልእ እንግሊዛዊ ድሮ ነቲ ምስጢር በፂሕዎ ነይሩ። እዚ ካልእ እንግሊዛዊ ተመራማሪ ንኣመጻጽኣ ፍጥረታት ዓመታት ቀዲሙ መልሲ ረኺቡሉ ነይሩ። ግን መልስታቱ ብዘይካ ምስ ሒዶት ይዕርኽቱ ምስ ካልእ ክካፈሉ ይደፈረን። ቻርልስ ዳርዊን ቅድሚ ናይ ዋላስ ጃልባ ምዕነዋ 20 ዓመታት ቀዲሙ ናይ ገዛ ርእሱ ናይ ጃልባ መገሻ ገይሩ ነበረ። ሰባት ክግምትዎ ዘይክእሉ ፈጣር ለውጢ ነይሩ። ዳርዊን ዝነብረሉ ዝነበረ ዘመን መብዛሕትኦም ስነ ፍልጠተኛታት ነፍሶ ከፍ ፍጡር ብልክዕ ከምታ ዘለዋ ብፈጣሪ ከም ዝተፈጥረ ዝኣምኑሉ ግዜ ነበረ። እቲ ፍጥረት ከም ዝሎምን ዘለዎ ኮይኑ ተፈጢሩ ከምኡ ኢለ ከዓ ዝቕጽል ይመስሎም ነይሩ። ኣብቲ ዘመን ፍጥረት ውፅኢት ዝተፈላለዩ ለውጥታትን ተቐያየሪትን ምዃና ንምስተዋዕላ ኣይተኻእለን። ወዲ 22 ዓመት እንከሎ ዳርዊን እውን ኣብ ዘፍጥረት ይኣምን ነበረ። ክሳብ ካህን ክኸውን እውን ዘይተዋናወነ ኣይኮነን። ግን ሓደ ዘደንቕ ዕድመ ቀረበሉ እሞ ሓሳቡ ጠንጠነ። ዳርዊን ነቲ ኣብ ሓንቲ ናይ ብሪጣንያ መርከብ ከም ዳህሳሲ ኮይኑ ንዓለም ክዘውር ዝቐረበሉ ዕድመ ብሓጎስ ተቐበሎ። ስም ናይታ መርከብ ዘቢግል ይበሃል። ዝቐረበሉ ዕድመ ዳርዊን ንፉዕ ዳህሳሲ ስለ ዝነበረ ኣይኮነን። እንታይ ደኣ ቀዲሙ ዝነበረ ካፒተን ናይታ መርከብ ብሰንኪ ጽምዋ ነብሱ ጥፊኡ ስለ ዝነበረ ሓድሽ ካፒተን ናይታ መርከብ ካብ ተመሳሳሊ ዕጫ ንምምላጥ ግርመ ተዓሊት ዝኾነ ወዲ ከበርቴ ስለ ዝደለየ እሞ ዳርዊን ድማ ነዚ ኸማድእ ስለ ዝኽእል እዩ ዝነበረ። ኣብ መጀመርያ ናይቲ ጉዕዞ ዳርዊን በታ ምዕብልቲ ማይክሮስኮፕ ገይሩ ንሓደ ፕላንክቶን ማለት ኣብ ማዕሙቕ ውቅያኖሳት ዝነብር እንስሳ ኣጽኒዕዎ ነይሩ። ማይክሮስኮፕ ኣብቲ ግዜቲ ሒዶት ሃብታማት ጥራይ ዝውንንዋ ንብረት እያ ነይራ። ዳርዊን ተገረመ። ክንዲዚ ዝበለ ጽባቐ ንምንታይ ማንም ኣብ ዘይርአዮ ማዕሙቕ ውቅያኖሳት ተፈጢሩ? ንምንታይ እዞም ፍጥረታት ኣነ ክርድኦ ንዘይክእል ዕላማ ወይ ትርጉም ንዘይብሎም ተፈጢሮም ድማ ነበረ ምኽንያት ምግራሙ። እንተኾነ ነፍሲ ወከፍ ናይ ዳህሳስን ደስታን ጊዜኡ ክንዲ ሚእታ ዝኸውን ናይ ጭንቂ ጊዜ ካሕልፍ ነበሮ። ዝበዝሕ ጊዜ ሕማም ባሕሪ የጥቅዖ ነበረ። የጥቅዖ ጥራይ ዘይኮነ ኣዝዩ እውን ይብርትዖ ነበረ። ጉዕዞኡ ብዙሕ ዋጋ ሰሓትቲ ነይሩ። ናይ ዳርዊን ተገዳስነት ኣብ ስነ ፍልጠት ጥራይ ዝተዓጽረ ይነበረን። ኣብ ገማግም ኣርጀንቲና ናይቲ ከባቢ መግባእ ዝተማቐረ ዝተጠብሰ ኣርማዲሎ ነበረ ዝበልዖ። መቐረቱ ንታኪን ይጥዕም። ካብዚ ክጠብሰሉ ዝጸንሐ ቦታ ብዙሕ ከይረሓቐ ሓደ ቕሪት ወይ ፎሲል ረኸበ። እዚ ናይ ሓደ ግሊፕቶዶን ዝተባሃለ ዝጸነተ ፍጡር ትርፍራፍ ነበረ።
اتقريت كفالنا كم حقوق بيه زمثل شفاني نيرو داروين أبتا قبل عزنحة أرماديلون تماسا قرص زلو درع ري نيرو تازر خبا ناي درع قريتكن كاب درع ناي تازبلع أرماديلو أزيت عبي داروين أبت خبابي بزحة تماسا سالي كريتات رخبة مبزعتهم ناي قدم صنتو انساتات ترفرافات يمنيرهم مزهم أب زمن داروين زلو انساتات كناس أصرن كلو أزيم عبيتن عرموشاتنهم داروين بغصبت بزعبا متأثار ناي صنتون هلواتن انساتات محساوي ترفن داروين جن نمنتاي ناي صنتو انساتات كريتات أمني حجي نعوز موصل انساتات زركبو الوطاتات يرخبو نيرو كملو سيكالن دعري ناي لعلي 4 عامتات قعزة بحري مالت اسفنايت داروين أب بحر قعلفو زمدبه كيزي اتا بيقل استبارد مركب أب حد روحو قزات اسبانيا زخنة دسيتات بسعد سمس دسيتات جلابيكوس يبحال نزن دسيتات مدساس حلمو كلو تمارا مار فترة نيرو داروين نابزن دسيتات هبز بسحلو كيزيكن كابونت إنك لعلي دخامن مثل جاون عبدي لو نبره انت رأى جهنب جرارين هالليبو دما بله نزيو كمسل زخل سألمتي نايساتو غمرا يأمانات اتدزيت كما خاوح عسب أفورنس تطبسو يمسلو نبرو الشاخواتا تخلتي أب كل يركبو انكوتو بهك عمبابا أب تخبابي ترعين نابتا دزيت تركبو انساتات مرأيام زسلون حدا غنياتاتن مسيلم تسمعو حدا أبتا دزيت زفتو لمنتاق النبرة قوبيه أب قوبيه تحازيلو أبتا دزيت تزاناقعه تحازيلو نكولو حانتو حتى مزاتو نمنتاي أبتغات خالد سيتا زنبرو قبيتات نحاد حدهم بزح زي ما ساسلو نايتا دسيت عوافون قلب داروين كاب صحابة نبرا أبتو بزح زي قول حفل اللي تنعتقره قلئين عاليتات نيزن عواف أب أفلبن ما كاز مثل حبر اللون كالووت أبتغاي عينتن كبيب سألي شرات يركبن التنسال ساعة عينت نسو سعادة أفلبا اللون بذن حسبه لقعكم تم قبيتات إذن عوافون نفسو كفن استفلي ذا عينة عف أب استفلي دسيت كم تنبر الصعلة مقرى مساعدة ولا قوا كابتن حموش عمتها زخون ناي بحر قعزو حموش سامنتها زخون جيزيت راي أبزن دسيت عطن تسنحة إذن حموش سامنتها كنبرا نداروين سلعالة تنساز زحدرالون مبقس ناي تزدحرة سنح حساب زخونون دعري حسير عرفتي أب أستراليان أفريقان اتازبيقل استبهارت مركب نابعاد إنجليزا مغنعة داروين بسعباتنا عمتها زرأيو نقر كالسلاسل الدرخبة انسساتات جلوبيكوس لداروين قدل كنوه أما دكاسي أخينو داروين بزي قدل حسبه تماساسلتي جنكا أزيم استفالالي فتراتات أب حدا سأبي برح كازلوان دسيتات كنبرو سكرميو بلا نايزي مقلس جن انتاي كما قال لسا ناي مصحف قدوس أملاخ استفالالي فترات نفسو كفزن دسيتات كيرلن كبحلك علي نداروين جن كالي تقولو ترعيو من البعض حدا فترات كاب تغند مريت مزيو أبستفالالي دسيتات نابستفالالي عينت تغيير يخون داروين بزمنا جلوبيكوس انساتات تسأليو سأقامو سنا حساب كمنش جمرة فترات من البعض كغيرو يقولو خونيهم داروين نابعاد إنجليز دحر ملاسو بسعبا خلوتي أمني حموش عمتات قعزو زرعيو كمارا مرجمرة بسعبات زرعيو جيوغراف كريتن انساتاتن أبزي حسبه أبتي نحنقول سورايلو تسوعو أوشتي مرؤو نوسو كف امنتو أرائيو حسابون كقدمو زوهلولو فلطتون كم بحدش تقمقمولون زسنعلون اواني نيرو كابزي نايا أمرو سورايلو تسميه مسرحي دما اتا أمو داتا زعبيت حسابو استقستتلو نايا أمرو سورا زبل قال متقامو لكي نيرو كميسي حساباتو نتترعي مزنبره سرعات قونيصوم كاليوم خانوم يفلت سلزنبره تزبلت مقلسي نايت داروين أب جلوبيكوس تعذبو نجر فطرات نابقال فترات يغيرهم سبلي نيرو حدا علي تعوف مسكيتي ناب سلسة استفلاليا عليتات عواف كغيرا يخلها قوبيتات ناب استفلاليو قرصي كبازح يخلو كمي جيروم جن نايلوم لممتن أرماديلون زرقنا يبحد اوان سنتو عرموش السبقار نيروم كخون يخلو من البعض حسب داروين نايلومو فترات ندحرين مسن ملس ولدات نايتوم سنتو عرموش السبقات نيروم يخونو انباركس كمزن تخينو كلهم فترات أبا حدا مو بقول كراخوي يخوليهم مالتي كم حدا نايس الرابيت كرب
إذا حنتي زي مساتي سئلة تمثل حسب ناي داروين حدا سور نقلاو زخونه سئلن ترجمن هيوت تهب نبرت زخونه زرئي نخاده حدشن قرب فدي زبلن زرئي وبقول كخون يخل ولدنا ولدو إنها تتخاخ مسكده وذو قرب فللي إنه وسقي قيد كولدو نولدو يأصل داروين لكع كم تباري حدث عن كولدو زمزمو ملكو عقن كولدو نحواتون استفلي يزخون زرئتات ناي فترتاتون كمو بلا ناشو عالم نزنا يدارون حساب اتقلسلو انكون قرمون قال نيروا كحدت بذا أكايدا مبوكل ناي فترتات بحراون بر لعلا بحراوي وي أملاخوا أيكونن إذي بقطتان أبتاقي هامانو زركب ناي أوريزة فترتن كالئن أملاخ بمثلو سفترة إنها بدا زغلص الأمنت بقطتا زبده نبره إذا مس أمنت بتقرسيان مس أمنت ناي تحبرة سب ولون مستمع بهلا أملاخ أمينهم فترة كاب أملاخ يا زبلو زنبرو ناي تجدي تسنة في التتنياتات أبقى التاور رسمي زأت وحساب نبره سلازي داروين نجزئو حسابو أبين قحوز مرسة مغنياتو جنان أسن بزح زي تمكرن سنة في التتنيا سلاز نبره نرغباتو بعوتا مواج عب زي تلاليت أطا كأتو يخل نبره دعر بزح عمتات ناي داروين هبو مسحف بزعبا مقشو عوز راح كخوني نقعزو بزملكات شدش مسحف تحتمه كأسبقا سبعة دي إنجليز صحابة ناي بحري سنفلتتنيا كخون كعله انتو خوانا حجون تزعبي حساباتوس بمستير راح حزو داروين جنا حساباتو تتنكي الناس نعه كالو جبتتات نخوراقود نبي تمذكر أبزم رحلو أواني دما مس حدا من إسي باهن دبز دلاليه إذ من إسي تام جمرة نايز مدبز رقبنايو ولا سينيرو ولاس تقدم دحرنا 10 معلتات ناي بحر قرتت حنت بتقوم تحلف سنبرت مركب رحناتهم ولا سنداروينن نفلما أوان ترخبو كلتيهم بزعبات زفكرو سنة فطرون باريوي سنة فلتاتن عميق حبارو على الكبرو من قدم جن ني حباري نبرن ولاس من إسيو كنبرن تخينو فوق بحر النقدة كريتات كإكبالو كنا دما كم سنة فلتاتنيا أفلوتو أي رخب النيرو كريت مالت ترفراف وي أسرات ناي كدم زنبور سبات أتاقلتي وي إنساتات كوينو بزحوان أبعتاتاتن أخوحن في حركات بصحنقتن يزركب داروين جن بعل حدارن أبو سراني نيرو رجوع كتابان سنة فلتاتاو سنة نيرو سلازي نابتوالاس كخدو زحسبه مالاي أركيبولوغو كسنيو سخيلاي نبرن ولاس اتمستيراو داروين بزعبا مرمرو سلازي نقرو أب سنة مصنعتي ناي مبوكل فترتات بزع زيدا سسو نقرات كم زلو أمينو نقله ولاس كم زابقو عزو بحر ساكيحو داقم كي جيش محيلو زي نبره كم بحدش بسلامة وكيانوس عبيلو نابندا وكيانوس بمسكار نابتي مالي أركيبولوغو زبار بوتا عمرها نزا أصل شمونتا عمتات كاب دسيت ناب دسيت النانترة فترتات أكيبو الناس نعه مبوكل فترتات مفلات 14 شح مايلس أبزوري عالم كوكو عز نبرو ولاس بسمبلا لعات تمارخة كاب كلو أبليس زفتوان جيجولة أغناف عوف وي بردوينجز زبالا نبرا نأرسانن قزفنن تباهي لزوصلن سم نبرا نتزهنن حبرتاتن نمر أيقن كبير واقع زخفلا فطرات نبرا عماراي أركيبولوغو ماليا زيبلن أغناف عوف هكبه انتخونا تنزا أكبن سمبلا لعات حانتي أبكال إدسيت كاب تركب قرب استفليت نبرا كمتي غلوبيكوس داروين زخصت تسول حقي إذن سمبلا لعات مالايون نوالاس حدا مستير كستالو زرئي ناي فترتات يكأي يوريم جن ولاس وانتخونا نتدعبي مثل المرداء تسأكمه أبا أنصار جافات نايزا غلوب زركبو جاكاتات داسي سوامي سلازي استفالاليو عينتات انساتات أبي نورو كالناس أسري خيلي سلازن نفسو كمزي لحاتتا سلامنتاي أبتزلو وبوتا سفيرهم ولاس اتا كابق ريتات حجي ولاس تماراماري سنا حسابات كونه استفالالي كنفعوف سمين سمبلالي عمالاي أبتقاطقا دسيتاتي نبرا أنصار نايزئين أبتعارج أف ناي قلوب مالت أمازون كالوت زرتات سمبلالي نبرا
ናይ ኣሕዋፍ ዓሌታትን ኣብ ዝተፈላለዩ ጂኦግራፊያዊ ቦታታት ዝቕመጣ ዝተፈላለያ ነበራ። ካካቱኖ ዝበሃል ዑፍ ኣብ ኣውስትራልያን ማላይ ኣርኪፔሎጎን ጥራይ ነበር። ኣብ ኣሜሪካ ድማ ማካዋስን ጩሩ በለስን ይርከቡ። ኣብ ኩሉ ዙርያ ዓለም እቶም ዝያዳ ተመሳሰልቲ እንስሳታት ዝያዳ ኣብ ዝቀራረብ ቦታታት ዝነብሩ ይመስሉ። ስለምንታይ ግን ከምኡ ኮይኑ? እዚ ንምምላስ ዋላስ ሓደ ሓድሽ ሕጊ ባህሪ ነደፈ። እዚ ንድፊ ሓድሽ ሰዓለታት ኣበይ ይፍጠሩ ዝብል ነበረ። ብሃውሪ ኣብ ዝኾነ ቦታ ዝፍጠሩ ይነበሩን። ኣብ ክንዱ ኣብ ጥቓ ተመሳሰልቲ ዘርእታት እዮም ዝፍጠሩ ዝነበሩ። ኣብዛ ነጥቢ ምስ በጽሐ እቲ ዳርዊን ዝተገልጸሉ ምስጢር ተኸስተሉ። ፍጥረታት ሓደ ምስ ካልእ ዝተኣሳሰሩ ምዃኖም ልክዕ ከም ጨናፍር ናይ ገረብ። ብናይ ገዛእ ርእሱ ምርምር ዋላስ ናብታ ምስጢራዊት ናይ ዳርዊን ቁም ህይወት በጽሐ። ዋላስ ኩሎም ፍጥረታት ዝተኣሳሰሩ ከም ዝኾኑ ዘራጉ ጭብጥታት ንገለ ቅድሚ ሕጂ ብዙሕ ሰባት ዝተብሂሉሎም ዘይፈለጥ ፍጥረታት ብምጽናዕ ኣከበ። ማሚትስ ሙሉእ ዕምሮም ኣብ ውሽጢ ባሕሪ ዝነብሩ መጥበውቲ እዮም። እንተኾነ ኣብ ጋንጽሎኦም ዓጽሚ ኣእዳው ይርከብ። ዓሳ ነባር እውን ተመሳሳሊ ጥቕሚ ዘይብሎም ዝመስሉ ኣዕጽምቲ ኣእዳው ኣብ ጋንጽሉ እዩንን። እንተዳ ኣምላኽ ነዞም እንስሳታት ካብ ባዶ ባዕሉ ፈጢርዎም እዘን ኣጻብዕቲ ንምንታይ ኣድለየኦ? ከምዚኦም ዝኣመሰሉ ኣሰራውያን ኣበራት ነፍሲ ወከፍ ዘርኢ ዝተመሓየሸ ዓሌት ናይ ካልእ ፍጥረት ከም ዝኾነ ኣነጸረሉ። ኣብ ማላስ ኣርኪፔሎጎ እናተዛወረ ዋላስ ኣገደስቲ ጭብጥታት ነዛ ሓድሽ ሕጉ ኣከበ። ኣብ ደሴት ቦርኔዮ ኣህባይን ንህበይ ዝመስሉ ኦራንጉንታን ረኸበ። ግን ኣብ ካልእ ኣርኪፔሎጎ ማለት ኒው ጊንያ ዝርከቡ መጥበውቲ ኣዝዮም ዝተፈልዮም። ኣብዚ ኣህባይ ኣለዋን። ኣብ ክንደኡ ኣብቶም ጨናፍር ናይ ገረብ ካንጋሩታትን ዝርከባ። ማርሲፒልያስ ንደቀን ኣብ ከረጺት ከብደን ሓቒፈን ዝነብራ እንስሳታት ካብ ደሴት ናብ ደሴት እናተዛወረ ዋላስ ፍልልይን ተመሳስለነትን እዞም ፍጥረታት መዝጊቡ መን ኣበይ ከም ዝነበር ፈለጠ። ኣብ ከብዶም ከረጺት ዘለዎምን ዘይብሎምን ኣብ ምብራቃውያን ደሴታት ዝርከቡ እንስሳታት ምስ ናይ ኣውስትራልያ እንስሳታት ይመሳሰሉ። እዞም ምብራቃውያን ደሴታት ናይ እስያ ምዕራብ ማለት እዮም። ኣድቂቑን ዘስተባሃለ እቲ ኣርኪፔሎጎ ምስ መቐሎም ዝተፈላለዩ ይመስሉ። መፀውዒ ናይዛ ሓሳባዊ መቓልቕናት ብስም ዋላስ እናተፀውዐ ዘዋላስ ላይን ይበሃል። ንምንታይ ግን ኣምላኽ ኣብ መንጎ ዘን ደሴታት ዶብ ሓንጺጹ? ኣብ ሓደ ሸነኽ ናይቲ ሕንጻጽ ኣህባይ ኣብ ገረብ ኣስፊሩ ኣብ ካልእ ሸነኽ ናይቲ ሕንጻጽ ካንጋሮ ኣብ ገረብ ከስፍር። እዚ ብዙሕ ትርጉም ዝህቦ ኣይኮነን። ኦሪት ዘፍጥረት ነዚ ዶብ ክገልጾ ይክእልኒ እዩ በለ ዋላስ። ናይ ዋላስ ሕንጻጽ ግን ነዚ ክገልጾ ይኽእል እዩ። ፍጥረታት ካብ ቅድሚኦም ዝነበሩ ኣብ ጥቕኦም ዝርከቡ ፍጥረታት ዝመፁ እዮም። ምብራቃውያን ደሴታት ናይ ማላይ ኣርኪፔሎጎ ዋላስ ገመተ ሓደ እዋን ምስ ኒው ጊንን ኣውስትራልያን ብንቑፅ ምድሪ ይራኸቡ ነይሮም ክኸንለዎም። ስለዚኦም ዝኾኑ ከም ካንጋሩ ዝኣመሰሉ እንስሳታት ካብቲ ሓደ ናብቲ ካልእ ዘዲሎም። እቶም ምዕራባውያን ደሴታት ምስቶም ምብራቃውያን ተራኺቦም ኣይፈልጡን። ምስ ኤስያ ግን ተራኺቦም ይፈልጡ እዮም። ስለዚ ድማ ኣብ ምዕራብ ዝተፈለየ ዓይነት መጥወቲ ዝርከቡ ኣብ ክንዲ ከረጺት መድሓንቲ ዘለዎም እንስሳታት። ስለዚ ድማ እዩ ኦሪት ዘፍጥረት ዘይኮነ ታሪክ ዓለም ዝያዳ ንዝርግሐ ፍጡራት ኣብ ገጽ ምድሪ ዝገልጾ። ኣብ ዘመነ ዋላስ ተመራመርቲ ስነ ምድሪ ባህርያውን ምስራሓት ከም እሳተ ጎመራ ፍግረ መሬትን ዝኣመሰሉ ቅርጺ ደሴታትን ኣህጉራትን ክቕይሩ ከም ዝኽእሉ በፂሖሞ ነበሩ። ግን ብዛዕባ ፍጡራት ከመይ ኢሎም ይቀያየሩ? እዚ እቲ ዝቕጽል ሕቶ ናይ ዋላስ ነበረ። ከም ኣካቢ ቅሪት መጠን ንነገራት ብዝርዝር ናይ ምስትብሃል ልዑል ብቕዓት ነይርዎ። ምክንያቱ ንዓማዊሉ ዝሸጠሎም ድንቂ እንስሳታት ምርካብ ኣብ ዝርዝር ክግደስ ግድን እዩ ነይሩ። ኣብ መንጎ ኩሎም ህይወታውያን ካብ ጽምላሊዕ ክሳብ ኣረነታት ናይ ሓደ ዓሌት ውልቀ እንስሳታት ዝበዝሕ ግዜ ቁሩብ ፍልልይ ከም ዘለዎም ይፈልጥ እዩ። እዚ ፍልልይ ግን ምስቲ እንስሳታት ብኸመይ ይቀያየሩ ዝብል ሕቶ እንታይ ተዛማድነት ኣለዎ? ኣብ ሓደ በረስ ንዝተቐልወሉ ተካል ለይቲ መልሲ ናይቲ ሕቶ ናብ ኣእምሮ ዋላስ መጸ። ምናልባት ኣብቲ እዋን ብዛዕባ ናይ ምማቶ ኽእሉ ይሓስብ ነይሩ ይኸውን። ንእንግሊዛዊ ቶማስ ማንተስ ዘከሮ። ቶማስ ማንተስ ብዙሕ ደቂ ሰባት ብጥሜት ሕማም ሞት እዩ ዝመዓራረ ኢሉ ነበረ። ዋላስ እስና ሓሳብ ኣብ ባህርውን ብማዕረ ከም ዝሰርሕ ኣስተውዓለ እሞ ሞት እንተዘይህሉ ሓደ ዘርኢ እንስሳ በቐሊሉ ንዓለም ክመልኣ ምኽኣለ።
ተኾነ ብዙሕ እንስሳታት ዓቆኑ ሓሊፉ ይከይድኒ ምክንያቱ ኣብ ነፍሲ ወከፍ ወለዶ ብዙሓት ኣብ ንኡስ ዕድሚኦም ስለ ዝሞቱ ብሓደ እዋን ክልተ ሓቅታት ተኸስተሉ ብዙሕ ሞት እንተላ ይፍልሊ ሕጂ ንዋላስ ፍጡራት ብኸመይ ይለዋወጡ ነፅረሉ እዞም ብዙሕ ፍልልይ ዘለዎ ዓሌት ዝውን ንዘርእታት ሓደ ዘርኦም ተጸኒቱ ካልእ ዓይነት ዘርኦም ነቲ ዘጋጠመ ነገር መኪቱ ንስክላ ክድሕኑ ክባዝሑን ክፋረዩን ከምኡውን ፍሉይ ስእሊ ብዛዕባ ባህሪ ዘቕርብ ሓሳብ ነበረ ኩሎም ፍጡራት ውፅኢት ዘይኮነ ውፅኢት ጽዑቕ ወረግ ጎነፃዊ ምቅያራት እዮም ዝብል ሓሳብ ዋላስ ሓደ ሓድሽ ኣገዳሲ ሓሳብ ከም ዝረኸበ ሓሰበ ቅድሚ ምሕታሙ ግን ርእይቶ ክሓትት ደለየ ንመን ክሓትት ከም ዘለዎ ኣጸቢቑ ይፈልጥ ነይሩ ነቲ 10 ኪሎ ሜትራት ካብኡ ርሒቑ ኣብ ዓዲ እንግሊዝ ዝርከብ ዓርኩ ዳርዊን ዳርዊን ሰንበደ ንናይ ገዛ ርእሱ ስነ ሓሳብ ካብ ናይ ዋላስ ብዝበልፅ ኣገባብ ክጽሕፍ ከም ዝኽእል የጠራጥሪ ባህርያዊ ምርጫ ዝበሎ ጽሑፉ ኣብ ምዛሙ እዩ ካብ ዋላስ ልክዕ ከም ናቱ ዝመስል ምርምር ዝመጽ ዘሎ ከመይ ገይሮም ክልቲኦም ኣብ ሓደ ግዜ ተመሳሳሊ ረኽበት ክረኽቡ ኸኣሉ ኣጋጣሚ ዲ ብድሕሪ ዳርዊን ኣብ ምሕታም ምዝዳናውከ ነታ ናይ ገዛ ርእሱ መበቆላዊት ረኽበት ዓስቢ ኸይስእነሉ ፈርሐ ዳርዊን ክልተ መሰኻኽር ዝኸንዎ ናይቲ ቅድሚ ዓመታት ንዘመንጭዎ ሓሳቡ ዝፈልጡ መሳርሕቱ ከይዱ ጽሑፋት ዋላስ ኣርኣዮም ካብ ዳርዊንን ዋላስን መን ቀዲሙ ምስጢረ ፍጥረት ረኸበ ንምፍላጥ ናይ ዳርዊንን ዋላስን ረኽበታት ብሓንሳብ ዓዊልካ ክንበብ ኣብ ሎንዶን ቆፀራ ተታሕዘ ናይቶም ምሁራት ሓሳብ ዋላ እኳ ኩሎም ወላውን ዋላስ ንባዕሉ ሓዊስካ ዳርዊን ቀዲሙ ነቲ ሓሳብ ከም ዝበጽሖ እንተተሰማምዑ ዋላስን ዳርዊንን ነቲ ሞሳእ ክካፈልዎ ኣለዎም ዝብል ነበረ ግን ሓሳቦም ዳርዊን ነዚ ዕሽሽ ኢሉ ናይ ገዛ ርእሱ ምርምር ብመጽሓፍ ተፈልየ ኣሕተሞ ኦን ዘ ኦሪጅን ኦፍ ስፒሽስ ኣብ መበቆል ፍጥረታት ኣብ ታሪክ ወዲ ሰብ ካብ ዝሓትማ መጽሓፍቲ ሓንቲ ካብተን ዝያዳ ጸለውቲ ክትከውን ከኣለት ቅጽበታዊ ህቡነት ረኺባ ምውላድ ዘመናዊ ምርምር ስነ ህይወት ዋይ ባዮሎጂ ኣበሰረት ዋላስ እውን ቀስ ኢሉስ ኣብ ፍልቀት ዘተውከረ መጽሓፍ ጽሒፍ እዩ ኣርእስቲ መጽሓፉ ድማ ዳርዊኒዝም ዝብል ነበረ እቶም ህይወት ብቕልስን ቃልስን ንምንባር ፍልቀትን ውድድርን እያ ትግለጽ ኢሎም ሓድሽ መነጽር ንዓለም ዝቐበሉ ዋላስን ዳርዊንን ኣብ ንሓድሕዶም ተማላላእቲ እምበር ተወዳደርቲ ይነበሩን ኣብ ክንዲ ህልቕን ውድድርን ናይ ዕድመ ልክዕ ይዕርኹ ኮይኖም በቲ ብብዙሕ ትዕዝብቲ ዝመጸ ስነ ሓሳቦምን ህይወት ኣብ ምድሪ ብኸመይ ትቕለስ ዝገልጽ ረኽበቶምን ተኣሳሲሮም ነበሩ